پاڪستان ۽ ويسٽ انڊيز وچ ۾ ون ڊي سيريز ملتوي ڪئي وئي آهي. پي سي بي موجب پاڪستان ۽ ويسٽ انڊيز وچ ۾ سيريز کي 2022 تائين ملتوي ڪيو ويو آهي. پي سي بي موجب ڪورونا وائرس جي ڪري سيريز کي ملتوي ڪيو ويو آهي. پي سي بي جو چوڻ آهي ته رانديگرن جي صحت کي نظر ۾ رکندي سيريز ملتوي ڪئي وئي آهي. اهم خبر اوهان سان شيئر ڪيون پيا ته پاڪستان ۽ ويسٽ انڊيز وچ ۾ ون ڊي سيريز ملتوي ڪئي وئي آهي. پي سي بي موجب پاڪستان ۽ ويسٽ انڊيز وچ ۾ سيريز کي 2022 تائين ملتوي ڪيو ويو آهي. پي سي بي موجب ڪورونا وائرس جي ڪري سيريز کي ملتوي ڪيو ويو آهي. اوهان کي اپڊيٽ ڪيون پيا ته پاڪستان ۽ ويسٽ انڊيز وچ ۾ ون ڊي سيريز ملتوي ڪئي وئي آهي. پي سي بي موجب پاڪستان ۽ ويسٽ انڊيز وچ ۾ سيريز کي 2022 تائين ملتوي ڪيو ويو آهي. پي سي بي موجب ڪورونا وائرس جي ڪري سيريز کي ملتوي ڪيو ويو آهي. پاڪستان ۽ ويسٽ انڊيز وچ ۾ ون ڊي سيريز ملتوي ڪئي وئي آهي. پي سي بي موجب پاڪستان ۽ ويسٽ انڊيز وچ ۾ سيريز کي 2022 تائين ملتوي ڪيو ويو آهي. پي سي بي موجب ڪورونا وائرس جي ڪري سيريز کي ملتوي ڪيو ويو آهي. پي سي بي جو چوڻ آهي ته رانديگرن جي صحت کي نظر ۾ رکندي سيريز ملتوي ڪئي وئي آهي.